یرموک جنگ چھ چلن کمیک یرموک اخصاب صاحب درو گر تریش ہت امس اوس پتر بوئے یرموک کس جنگس منز دوپن خبر زخمی ما آس گومت بنم ہا تریش وچھ درد کت چھ ون یہ درو گر مشک منز تریش ہت امس صاحب صاحب سنا حضرت ابو جہم یل توڑ ووت پترس بوئس دوپن ہایا بلائی لگے سو وچھن پڑا تیر لگت تلوار لگت دنس بلائی لگے تلا چونٹ کھولک بتراوی تریش نہ حظ اسلام چ درد کیا چھ محبت یہ دلس مز نہ محبت آس سو چھ دل یہ دلس مز نہ ترس آس یہ دلس مز نہ ہمدردی آس یہ دلس مز نہ غم گساری آس سچ کین کیا چھ ام دمس ہایا بایا تلا آس کھول بوائے کھل آس ام ہچ نہ تریش تراو اڑ ہت پانی گو کوئی پانی پلا دو تت بیاکھ صاحب صاحب پڑا زخمو سب چور تریش چھنا کھڑا کھڑ نہ حظ یہ موت سی کشمکش چلن ہم کیا ونس پتھر چھ پتر بوائے دمس نہ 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 مے پیٹ حرام مے پیٹ حرام دپنس مین کنن من بیس بوئے سن آواز امس گو تریش چون یہ بازی ہے یہ محبت ہے یہ درد ہے غم گساری ہے یہ اوس درس میلوم درس مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ام دوپس چک نا دپنس حرام میں پیٹ یہ گو ہتھر تت چھنا بیاکھ صاحب صاحب پڑا دپنس کھول سا چونٹ بتراوی تریش تم کھول چونٹ ام حظ تریش تراوی اڑ ہند پن گئی بی آواز کوئی پانی پلا دو ون چھنا دمس امتحان تھی وچھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا ترتیب تھمت اور تربیت کیا چھ کرمت سو دم اخ ون مے پہ حرام یوتان ہو تریم چی اللہ اکبر یہ ترمس نش ووت تمس گومت انتقال کیا گومت ام پور انا للہ و انا الیہ راجعون دوپن ول تو اچانا ون دمس واپس کیا اچانا ہوس یا واپس یہ تو تھن ووت تمس گومت انتقال ام پور انا للہ و انا الیہ راجعون دوپن ون چانا پنسی بوئس یا بوئس نش واپس بوائے تو انتقال کورمت تریش روزس اتس کت تنونی گو انتقال بھوکے اس دنیا سے گئے لیکن ہمدردی کا سودا درس مصطفیٰ کا سودا اوشتے خرچہ نیٹس کھاڑنے موقع یہ ہے اسلام ماہ رمضان درس کیا یہ درس روز تھو تقوا گھن یہ درس ترائیوی پڑھو اللہ تعالیٰ گھو روز تلاوت کرو تک اخ درس ماہ رمضانس مز کرو ہمدردی مسلمان پن ضرورت مندن یو بکار پتھر پیمتن کرو دستگیری تمن کرو ات روٹ کوڑ مالن کرو ات روٹ یہ اسلام اسلام چھ وسیع مذہب بلکہ اسلام چھ تیوت وسیع مذہب اخ گو ثہ لاگیکھ کانسہ غریبس پلو ثہ چاوناہن کانہہ غریب تریش ثہ کھیاوناہن کانہہ غریب یہ گئی بوڑ عمل اسلام چھ تیوت وسیع مذہب اسلامس مز اگر اخ جانور ثہ تریش چاوناہن اس میں بھی اللہ جنت دیتا ہے